ئەمڕۆ لە دادگایکردنەکە ئامادە بووی؟ بەلێ. جا پێم خۆشە بزانم سەرەتای با باسی ئەوە بکەین لە نوگرە سەلمان چیتان بەسەر هات؟ دەست خۆش بندەر. فەرموو با بزانین لە نوگرە سەلمان چیتان بەسەر هات؟ بەلێ. بادینی بۆ میام سۆرانی؟ نا بۆدینی. تو تێنەوەگە یەدی؟ بەلێ بەس بۆدینی بۆشی خۆشترە. ژگوی کوتێ بگەی. بەلێ. تە چی دیت نوگرە سەلمان؟ ئەبروکە ڕاستی بۆ ما خۆشترین دادگە هەبوو. دێ مەسەلی ئەبرو. هین دڵخۆشن کو ئەبرو. طبعا. سێدارە ئەکید ئەکید گەلەک. تەمەنی تە چەند بوو؟ 9 ساڵی. 9 ساڵ بوو. 9 ساڵ بوو. تو نوگرە سەلمان بوو. ئەس عایلە من هەمی بارەگای سەلمان بوون و ئەژی گر بوو مەسجنێ دهوکێ. از خوش سجنا مرکزی دهوکێ داخلی محافظة دهوکێ. از چوومە بەحرکێ. بەحرکە. بەحرکێ. چ بس بسەری خوشک و برایت من هەمی. خوشک و برایت چ بسەری هات بوو چ برای لێ من. هات بوون وەنا عەجاج دیت بوو؟ عجاش وەکی خوشک و برایت مت گوت گوتی وەختی تانکەرێت ئاوێت بوو مەتینان گوتی ئەوی گەلک عەزاب و نەخۆشی دانە خەلکێ مەخرا یعنی نە بەس عایلە من و ماڵا من گوندێت منطقە بەرێ گۆرێ هەمیە بسڕە عام یعنی گەلک وێرێ حتا ئێکێ مە بن تانکی ڤژی بوو گوتی خو خولێ نەگرژی هەموو هێلە و چوو یعنی بن تانک تانکەتە سەر هێلە و چوو ابد يعني هيلا تانك سر قبري راچو هيلا هيلا ويري يعني عائلة وهمي ديك وباب دلي عایلاتە چ وصوت لێ هاتینە عائلة من بابا من انفاد كريا براي من انفاد كريا بابا من انفاد كريا مامي من انفاد كريا مامي من انفاد كريا چار خالد من انفاد كرينا نوتو نه گنده من انفاد كرينا ومنطقة ما هميجي همي خراب كريا وزيان بكتينا. تو ژینوکە ئەندامی پەرلەمانی. ئەژینوکە ئەندامە پەرلەمانی و و زیندانیا سیاسی قوتان نەخۆشی عەزاب دەستێت حکومەتە بەحفیەدا. و تەبخوژی ئەڤرو دیت کو من ئەڤروکە وەختێ بەشدار تەبخو عەجاج دیت؟ عەجاج دیت و ئەس هەندەوە سەری بوو وەختێ ئەو تلەرزی من لەرزینا باب و برایت خوتینا بەرجاوە وەختێ برای من عەمرێوی 12 ساڵی دەف بابێ من بکەتە گیری بچتە دەف دەیکا من و وێ وێ ئێشانێ و قوتانێ و تەعزیبێ ببەن و ئەڤروکە عەجاج لەرزی گەلەک وەختێ ئەو موقف دیتن و شەهدەی سەردا و ئەو جهت ئەنفال کریا ئێک ئێکەوی بخونی شاهەمیات دانوت گوتی ئەڤە منێت کوشتین و ئەڤە منێت کوشتین و وی بخۆ احتراف کرد و بەرامبەر قاضی ئەم هەمی حاضر بووین و ڕاستیژی یعنی گەلەک گەلەک یا ئێش و ژان بوو. یعنی لێرە اعتراف کرد احتراف کرد مباشر مباشر تینا بەر چاوێتیت گوتی ئەڤە وی بخۆت گوت ئەف گۆڕە و ئەف گۆڕە و ئەف گۆڕە و ئەف گۆڕە هەمی وی بخۆ و تلەرزی ژی ناف محکەمێدا. دو سێ جارە تە چه هەستێک هەبوو؟ دو جارە سێ جارە لێرێ چووم. هەستی من دو سێ جارە چی لێ هات؟ دو سێ جارە لێرێ حتا هێرە چوو نەشیا خۆ بگریت هەندیت لەرزی ئەوێ لەبەر شرطەوی ئانژی بێژین پۆلیسەوی هەر تینا دانا جێوی و ئەر هەو ژۆردا چوو هەر تینا دانا جێوی ژۆردا چوو لەرزینەوەی لا ئیرادی بوو. یعنی ئەوی احساس کرد کە ئەوە چەند دلێ دەیکێ شەهیدا سوڵتینە کە چەند دلێ خەلکی کوردستانی سوڵتیە وەکی ئەس کچا شەهیدەکی وەختێ من گوت دێ بمە پێشمەرگە پەرلەمانی عێراقێ و دێ بەڕەوانیەش خەلکی کوردستانی کەم ئەڤروکە فعلا ئەس پەکی پێشمەرگە هەکی دادگەها عەجاجی کۆم بووم و ئەمرێ سێدارەدانێ بوو دەرکەتی بۆ من خۆشترین مەوقف بوو. دکتۆر ئەشواق جاف خوزی ئەوژی بەشدار بانا وەختێ من ئەف مزگینیا گەهاندیم گوت ئەڤروکە ئەس ئێکش پەرلەمانتارا عێراقێ دەبەرابەرێگارێ بەشدار ببووم محکەمە عەجاجیدا مجرم عەجاجی هەمی بۆن سەرسوڕمان بوو. گوت ئەم الحەمدلله ئەم گەهشتینە بێ ئارمانجێک و کچا شەهیدەکی کچا زیندانیەکی کچا ئەنفالێکی ڤێگا المحکەمە عەجاج مجرم عەجاجی بەشدار ببیتن و لەرزینەوەی ببینیتن و ئەو گرنژینا دەرکەتنا ئەمرێ عیداماوی سزاداناوی ڕاستی نەشیام کنترۆلێ سەرخۆ بکەم ڕاستن چوومە سجدەکە رب العالمین کو من حساب چاوێت خۆ ناف پەرلەمان ناف پەرلەمان ناف ئەوێری دادگە ناف محکەمێدا و بشێوەکێ دلفرە چووم چوومە سجدەکە رب العالمینی کو ببینم ئەبروکە مجرمەکێ خەلکێ دی هەستێوانە چاوە خەلکێ هەمیا پێک بە وەختێ ئەو پەیڤا سزادای دان ما فعلا زانی عدالت چیە و محکەمە چیە هەمیا پێک بەکرە حوار خاصة ئەبێت ناف حەلەبچە و هاتی نوجاب واژی شەهدەی سەردای گەلەکە زەڵامە گێژ بوو. یعنی جەماعەتت مێت پەرلەمانتار هەمید بەشدار بوون بارا پتر هەمیا پێک بەکرە گری و خود موەر کرد. دیت کو ئەژی کچا شەهیدەکی مە یعنی حتی وسا ڕوون کرد و هات نەخوار سەر ئەوی گوت من یعنی گوت فعلا کو ئەڤە یاد وێ دادگەهێدا و هەشت ماڵە وێنە. Heş. Heşt mala min e. Nav aîla te. Nav aîlê min de. Û heta vê gavê wextê ez peyvê dibînim peyva babînî birayê min emrê wî 40 rojî bû. 40 rojî yanî biçîk ber singê dayika min û mezinatî xwe dan kirî û ev hêtî me hemî û beherkê û xanî me girtî û misadire kirî babê min bapîrê min bi tezîbê kuşt. Kê? Behtiya. Em na dihûkê ve. Behtiya tezîb tezîb. Ha Aîla te kes Aîlê me xir hemî. Li wêrê kes hate enfalkirin nav Nugre Selman yan mayne? Nuke enfalkiriya Selman ba nîvek Noke deyka Destê Ecacî. Destê Ecacî deyka min babê min xişkêt min du sê birayêt min hemî evê birîn birîn hemî Selman da bûn. Wêrê da bûn enfala heştê Hemî jî wêrê hatin enfalkirin. Hemî wêrê hatin enfalkirin û birine behirkê yê zivriye ve bes aîle bû yedî xir çûn babê min çû bire û wextê zalam û jinik lê cida kirîn got wesa qîjiyêt wat qutan got wisa agir berdare hêt wa wisa. Yanî ezaba wa bi çavê xwe dîtî aîleyê me heta vê gavê setmê menteqa me neberdaye. Deyk, bab, Bira, xîşk, bira. xîşk, bira, mam, jirmam, xal, xal, pismam, am. Hemî lûgre ser in. Hemî Kî derbas bû? Kî derbas bû 99. Ji aîla te. Ji aîlê min birayê min çû, babê min çû, babê min, mamê min çû, mamê min çû, xîşk û birayê min. Derbas bûn? Derbas bûne birine Beherkê. Havêtine nav Behs bû te behs kiriye ku çi li wana kiriye? Rojane bû min behs Çawa enfal kirîne? Rojane bû min behs dikin. Birsî, tênî, bê xwarin, rezîl, ber çavêt wa tezîba, va cihêla, va şebaba, heta pîrejin û pîremêr çavêt wa dikore. Gotê tobe estağfirallah ya Rabbî ya Xwedê. Gotê Xwedê kî ye? Bila Xwedê tana hewe bêtin. Gotê ya Allah, got Allah kî ye? Bila Allah bê dîfaa hewe biketin. Eve kî ne? Yani Ecacî digot bila Allah bê ku dîfaa yani yani ser kuştina wan û îhana wan û tezîba wan yani îstîza pê dikir jî nefsiyeta jî pê dikir. Kiriye, çi lêka te kiriye. Xwezî xwezî ez nûke wek parlamentara Iraqê xwezî heta vê gavê jî mişiyaba ez termê êkî enfalê vegerim me Herêma Kurdistanê ku ev ne mebesta min çi li wana kiriye çawa tezîb daye. Çawa tezîb dan. Kesayetiya wî Ecacî devê xwe îhtiraf kir gotî ev ê sel maxberê xwe êk te dê ku babê te negot çawa negot negot. Negot. Çunkî gelekê dî gotê te heta yanî behsê bêexlaqiyet wî jî kir nîveka parlemanî de û îhtiraf nekir. Exîren jinek rabû bi navê Faîza gotê te eva kirî û eva kirî ev kir me başir gotinê. Lerzînek çêbû. Çavê tewe ron ku dê siza den û dê li sêdare den. Serahet jî bo te bêjim xwe çipkekê xîna babê me nayînî û mala me nayînî û birayê min ê dinya nedîtî û zehmet. Bes eve çi ye? Eve tenê heqekê me yê yê biçîk e. Heger nîn nabîte bedela 99 hemî biçîk û Em falkirî û zehmet û nexweşî. Kiçeka wekî kiça şehîdekî vê gavê li Parlemana Iraqê bît jiyê neh saliyê bikevîte sijnê û ezabê û qutanê bê sîc û sebeb. Gehîşte sizayê xwe. Spas bo Kewê Mîro, endamî Parlemanî Iraq li fraksiyonî Partî. Her windin pêkre. Tewal. Spas. Spas. Bi xêr bê. Memnûn.